سلام كم يتغنوز خبركم تخططلتي زينا وشتن وطعن حيزنا لكم قريبنا لنا بقدام من تارست زينا عبد الزوبا عن سبات أنك عرات على اللي خانم فواسو سفيح وفريكا يدالو عبد الزوبا قاش باركا وفر كتابة أنك تصن مكيال زد المدلواتي كايدالو إيرتراي نبرت أبو دابن جوبان أب هاجر أو مدبات زتيوم أمريكا بلعلي تشاينا وين تكالت نلقى سباتن قدات نيا متن ملات ما يوعى كالات أب مبل إسران كلتن كفل زمن بعصر تعصفي كي وسخ تسجيو روسيا أمونغو منغستن تقاومتن فنزويلا زكاي زرب كم تدقف حبيرا زينا زغرب لكم بيترس منجسي زرزر زينا تنقطات عرت زخون حمامات نمكل خالن مفواسن بدرجة هجر حيال تعرتاتي وكايت صنيحو عاد خابو دما مس جوجل حكايم عيني البصر بمتحبار سلاسل وفريو عبد الزوبا عن سبان استقايده عوت مدبز ملكت وكيل ايرينا حتى غرغش تسفا مريم ز لاخو صبصبالو ليديا تخل مريم كتقربايا ሚኒስትር ጥዕና ጠንቅታት ዕሮት ዝኾኑ ሕማማት በሓፈሻ ሓበላ ድማ ብፍላይ ንምክልኻልን ንምፍዋስን ምስ መሻርክቲ ብምትሕብባር ሰፊሕ ወፍሪ የካይዳሎም كما كان نيزي كاب 18 كساب 23 مسكرم مس ጉጅለ حكايم عيني البصر ብምትሕብባር ኣብ ሆስፒታል ከረን ብዝተኻይደ መደብ 614 ዓመት ዝዕድሚኦም ቆልዑ ዝርከብዎም 414 ዜጋታት ዕውት መጥባሕቲ ተገይሩሎም اتوافري بتصفتو سلطنتون موهادون زيادة فلوينت كم زنبرو زحبرة دايركتور أحقراوي جوجل حكايم البصر بروفيسور محمد نور حسن منسترت عنا إيرترا أقدمو زد المدلوات بمقبار تطح بايتان متشونا يسرح وهون سلز فترلهم عود عيو كعمو كم زخالو بمتكاس كسابنا 10 عامتات نيمر أيت أقام زنبرو مسابات تربحتنا يتعدل كخونو مخالهم دما زيادة أقبت كم تسمعهم عن التيرم أب هوسبيتال كرن حلال في حكمنا عيني نرس كحسيسيون بوجنو بمنطر وطنكل تشحن إسران متن عرت بثمانية مئتاوت نمقدالن حافشاو كنت عنا عيني أب حبرة سبن مسراتن عبيت شرطات أقاميتهم من مسمارهم يسرحوا كم زلوا أجنزيبهم وهاب زنبرة أقول حكمنا والدي أب دكتوراتيو أب دكانستيو أب إسانات أب كل زمان ينيرو أزي عود زغني وفري زغني سراح استفادوا وفري باركان اتمس جوجل حكايم البصر بستخايده بفيكو زفلت معبول مطبحت حبلا بجرر اب مسغغار تكنولوجي ملوات تمكرونون اب عدل زفطر منبارو ارديوم ابتنا 6 معلتات وفرين اطقاقما مدحانيت زملكتا سمهرو كم توهبه كمون مدحانيتن منطرن كم تعدله كفلت تخايلولهم أب تنفر منستر عنا زوبا عن صباح على في مكل خال المقططارن زي تمحلال افتحمامات من اسي ميكيل تخلاين يرينا بزحابا حبريتا منستر عنا أبتم كندت انقطات عرض زغونو حابلا كل متن جلاكومان زتقالو الحمامات اتكرو هيبو يسرح كم زلو بمتكاس نزيز يحجز دحساسات ابن الزوباتاتن رحو كبابيتاتن كم زكايد عن التيرم شحن 50 همشه تبعتو بشيتنا 40 همشه دكانستو تراي كابزين سلسلتين كتن يحمل أسجن يروح سلسلتين كتن دمر كده هلو شحن شو عتميتين إيوه سلسلتين كتن كاو نحمل أسجن يروح جوجل حكايم البصر لما عمتني مبل سالسة جزيو أب هوسبيتال كرن متبحتي أكايدوم أب زواجش باركا أب زمتصور حد حدارن تحساسن زكايت وفري كتابة حمامان كتس زد المدلواتي جبركم زلو جانفر منسترت عن حبيرو وكيل إيرينا أكال مبراتو توساق تصبصبالو عزيز برهانه 24 مسكرم أبوارونتو مثل علوت حلفت تزوباب استقبر الركب دايركتور تجنفر دكتور حيلوم كيدانا أبتو زوبال على شوعات 250 شح كاب حدا كساب 3 عام زعد ميم زيقاتات المختام مدب كمزلو لازم معواد ما بتسرح نزنت في مويوين مسلطان أب هزبزة تكورو غوسغوساتن آستمروتاتن مكياد كم اون نايك قربن مسالتياتاتن مودادات مقبار زتقالل عمامي سالت كمزلو قليتو أبتي جنفر حلافي أهادو مسرتاو تعنا عدن هنسانن آتو برهان أبرها بوغنو أنت حمامات بوليو نوفيون ربيلانس تخايد عاد معنى مقسقواس تقاتاتن عودا دبان سراح عبزمتا كتابت عنكتي بزبلتك دقم يسرح اللخم زلو أرديو أما حدار زوباقاش باركاتو أبرها غارزا دما توتينو زلو مدبن معوات من محدار عامتاتو أواهيدو زكالو كم زقبر الرقاقيتو
أتناي كتابة مدب أبتكل عدمن زركبو أبالات سراويتن حايلتات ستان كمون أبسوا زركبو سلطنتن أسلطنتن كم زتقالن أتزرخمنا حبريتا يملكت أبتقنيات قوني كتابة تنقطي كابشد شوحي كساب حموشت عمت نزعد ميم هتساناتن قولعن فيتامين A كعدل مخانو تفليت الله ኤርትራ ነበርቲ አቡዳብን ከባቢያን ሕብራት ኢማራት ዓረብ ጁባ ሪፐብሊክ ደቡብ ሱዳንን ኣብ ሃገራዊ መደባት ዘተኮረ ነጥፈታት ህዝባዊ ዲፕሎማሲ አሰላሲሎም አምባሳደር ኤርትራ ኣብ ሕብራት ኢማራት ዓረብ አቶ ዑስማን መሐመድ ዑመር በ20 መስከረም ንኤርትራ ነበርቲ አቡዳብን ከባቢያን ኣብ ዝገበረ ሰሚናር ኣብ ልማዓታዊ መደባት በሓፈሻ ቀዳምነት ተዋሂቡ ብዛዕባ ዝሰላሰል ዘሎ ፕሮጀክታት ዝርዝር መብርሂ ሂቡ ብዘይካዚ አምባሳደር ዑስማን ሁሉ ኩነታት ሃገርናን ኣብ ዞባ ቀርኒ አፍሪካ ዝረአ ዘሎ ምዕባለታት ብሰፊሕ ኣብሪሁ እዚ ከምዚን ከሎ ውዳበ መንእሰያት ህግደፍ ኣብ ጁባ ብ22 መስከረም ኣብ ፖለቲካዊ በቕዓት ዘተኮረ ዓውደ ዘተወዲቡ እቲ ብሓላፊ ኮማዊ ጉዳያት መንእሰይ ፉአድ መሐመድ ዝተመርሐ ዓውደ ዘተ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት ንዝተሰላሰለ ንጥፈታትን ዝተጨበጠ ዓወታትን ድሕሪ ምድህሳስ ህግደፍ ብመንጽር ዕላማታቱ ፖለቲካውን ሃገራውን ነቕሓትን ተሳታፍነትን ህዝቢ ኣብ ምዕባይን ምውዳብን ቁጠባ ሃገር ኣብ ምድንፋዕን መነባብሮ ህዝቢ ኣብ ምምሕያሽን ከምኡን ኣብ ብዙሕነት ዝተሰረተ ኤርትራዊ ሃገራዊ ባህሊ ኣብ ምኽስኳስ ሓያል ስራሕ ከም ተዓመ ገሊጹ ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ዓንሰባ ብ24 መስከረም ን1400 ጽጉማት ተምሃሮ ናውቲ ትምህርቲ ብሓገዝ ዓዲሉ ካብቶም ካብ ትሽዓተ ንኡዘባት ዝተዋጽኡን ካብ መባእታ ክሳብ ካልኣይ ደረጃ ዝመሃሩን ተምሃሮ እቶም 600 ሙሉእ ናውቲ ትምህርቲ ክወሃቡ እንከለዉ እቶም 800 ድማ ከከም ደረጃኦም ንመመዝገቢ ዲቪዛን መጽሓፍትን ዝኸውን ገንዘብ ተኸፊሉሎም እቲ ዕላማ ብሰንኪ ቁጠባዊ ጸገማት ካብ ማእዲ ትምህርቲ ዝበኩር ከይህሉ ምዃኑ ካብ ቤት ጽሕፈት ማሕበራዊ ድሕነት አቶ ዮናስ አልአዛር ሓቢሩ ወለዲ ብግዲኦም እዚ ዓመት መጸ ንጽጉማት ወገናት ዝግበር ደገፍ ካብቶም ተምሃሮ ርኡይ ለውጢ ከም ዘለዎ ገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡዞባ ከረን አቶ ፍሳሐ አርአያ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ስጉምቲ ብምውሃድ መምሕዳራት መምህራንን ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝተወስደ ከም ዝኾነ ብምሕባር ኣብ መጻኢ ተወሳኺ መጽናዕቲ ንምክያድ መደብ ከም ዘሎ ኣብሪሁ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ማሕበራውን ቁጠባውን መነባብሮ ስንኩላን ንምምሕያሽ ኣብ ዝሓለፈ 13 ዓመታት ብደረጃ ሃገር ብዛዕባ ዝተኻየደ ንጥፈታትን ውጽኢቱን ብ12 ንኡዘባታት ምዝርከቡ ኣባላቱ ዘትዩ ኣብቲ ካብ 2 ክሳብ 22 መስከረም በብንኡስ ዞባኡ ዝተኻየደ ርክባት ኣብ ወንበር ማሕበር መምህር ገብረ ብርሃን ኢያሱ ኣብ ዘቕረበ ጸብጻብ ስንኩላን ኩናት ነብሶም ክኢሎም ኣፍረይቲ ዝኾኑ ልባይታ ንምጥጣሕ ሞያውን ቁጠባውን ደገፋት ከም ዝተገብረ ገሊጹ አባላት ማሕበር ዓይነትን ደረጃን ስንክልናኦም ኣብ ግምት ብምእታው ናይ ልቓሕ ስልጠናን ምርባሕ እንስሳታትን ዕድላት ከም ተራሕወሎም ጠቂሱ ድማ ኣብ ወጻኢ ዝርከቡ ጨናፍር ማሕበርን ጉዱሳት ዜጋታትን ዝገብሮ ናይ ናውትን ካልእን ሓገዛት እውን ብቐሊል ዘይጥመት ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ሓቢሩ ሓላፊ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ጨንፈር ዞባ ደቡብ አቶ ተስፋለት መንግስቱ ቦጎኑ ኣብቲ ዞባ ማሕበር ብዝፈጠረሎም ዕድላት ኣብ ንግዲ ሕርሻን ካልእን ዝተዋፈሩ ሓርበኛታት ዘተባብዕ ገስጋስ ይመዝግቡ ከም ዘለዉ ብምጥቃስ ብምምሕዳራትን ህዝብን ዝግበረሎም ደገፍ መጊሱ ተሳተፍቲ ቦጎኖም ኣብቲ ዝረኽቦ ናይ ልቓሕ ዕድላት መጠን ወለድ ክጎድለሎም ደረጃታት ስንክልና ተደልዩን ነቶም ናብዮት ዘድልዮም ፍሉይ ቆላሕታ ክግበረሎም ከምኡውን ተጠቃምነት መሬት ሕርሻ ክፍቀደሎም ተላብዮም መደበር ፖሊስ ንኡዘባ ጾረና ምስ መምሕዳር ሓውሲ ከተማ ጾረና መምሕዳራት ከባቢ እንዳባ ስቲፋኖስ ድብን ጎበልን ብምትሕባር ኣፍልጦ ህዝቢ ኣብ ሕጊ ክብ ንምባልን ምትሕባር ህዝብን ፖሊስን ንምሕያልን ዝዓለመ ርክባት ኣካይዱ ኣዛዝቲ መደበር ሰርገንተ ዑስማን ፍካካ ብዝሃቦ መግለጺ ሰረት ጽቡቕ ስነ ምግባር ስድራ ቤት ምዃና ብምጥቃስ ሓሊፎም ዝቕልቀሉ በከልቲ ተርእዮታት ብኣጋን ምውጋድ ድማ ተራ ስድራ ቤትን ኮምን ክዓዝዛ ዘኻኺሩ ኩነታት ከባቢኻ ብግቡእ ምክትታልን ውላድካ ዘርእዮ ምልዋጥ ባህሪ ኣለሊኻ ምእላዩን ኣብ ምክልኻል ገበንን በደላትን ኣገዳሲ ተራ ከም ዘለዎ ጠቂሱ ድማ ብእዋኑ ናብ ፖሊስ ዝበፅሕ ሓበሬታ ኣብ ምግታእ ሳዕቤናቱ ዓብዪ ኣበርክቶ ስለ ዘሎ ህዝቢ ኣብ ዝመዳይ እዚ ንቕሓቱ ክብከብልን ምስ ፖሊስ ዘሎ ዝምድና ከደልልን ፀዊዑ ሓላፊ ምክልኻል ገበን ሰርገንተ ዓብደላ ዓሊ ብወገኑ ሓሊፉ ዝርአ ብቁፅሪ ውሕዳት ገበናት ንምቆጻር ተራኮማዊ ፖሊስ ክሕይል ከምኡን ባህርያውን ሰብ ሰርሖን ሓደጋታት ንምግታእ ህዝቢ ትኩርን ዕቱብን ክኸውን ኣተሓሳሲቡ
ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ርእይቶ ዕላማታትን ተልእኾታትን ፖሊስ ንምዕዋት ምትሕብባሮም ከም ዘዛይዱ ብምርግጋጽ ብንኡስ ዞባ ደረጃ ሓንቲ መደበር ፖሊስ ስለ ዘላ ኣብቲ ጻዕቂ ህዝቢ ዘለዎ ቦታታት ነቑጣ ፖሊስ ክኽፈት ዝብልን ካልእን ርእይቶታት ኣቕሪቦም ብኻልእ ወገን ሓላፊት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ንኡስ ዞባ ጾረና ወይዘሮ ሳሊሓ መሓመድ ብርሃን ንነበርቲ ምምሕዳራት ከባቢ እንዳባ ስጢፋኖስ ድብን ጎበለን ኣብ ጎዳእቲ ልምድታት ብሓፈሻ መርዓ ትሕቲ ዕድመን ሳዕቤናቱን ድማ ብፍላይ ዘተኮረ ኣስተምህሮ ሂባ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሕጂ ዝተዳለወ ዜናዊ መሰናዶና ኣብዚ ተዛዚሙሎም ምስ ተረፉ መደባትና ሰላም